go ahead and start. Today we're very honored to have Mr. Tariq Al-Isa, Executive Director at Saudi Exhibition and Convention Bureau. Mr. Tariq Al-Isa has been the Executive Director at Saudi Exhibition and Convention Bureau since September 2013, where he is leading and managing the bureau to develop and promote the Saudi meetings industry in Saudi Arabia. Before taking on his leadership role at Saudi Exhibition and Convention Bureau, Mr. Al-Isa served in many leading roles at the Saudi Commission for Tourism and National Heritage in the fields of tourism, market research, adventure and business tourism, and event management. He successfully contributed in creating and managing more than 60 major events in Saudi Arabia. Mr. Al-Isa has also 1 year experience in risk analysis at the Saudi Chemical Weapons Stockpile Disposal Program. Mr. Al-Isa has a master's degree in events management from the University of Technology in Sydney, Australia, and a bachelor's of science in systems engineering from King's College University for Petroleum and Minerals. He also received a diploma in business administration from Riyadh Chamber of Commerce, and a graduate diploma in event management from University of Technology in Sydney. Mr. Al-Isa is certified as CMP, Certified Meeting Professional, CBP, Certified Business Professional, and CMT, Certified Master Trainer. With that, please let's have a big welcome for Mr. Tariq Al-Isa. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. We are happy today to be in Al-Faisal University. I think universities, your university is one of the active universities in events in Saudi Arabia. We perceive this. We saw maybe lately, last 2 years, we saw many events going around here, and we are happy about this. In my presentation, I'm gonna talk about the meetings industry, the importance of this industry, what are the opportunities, what we as a Saudi Convention and Exhibition Bureau are doing right now to develop this industry and create jobs in this industry. So, but before I start, maybe I'll have to show you something here. Everything begins with a meeting. Today we had a meeting before half an hour with His Excellency, the President of the University, and we discussed many things, and maybe we decided two major things that will happen in the university within 1 hour meeting. So imagine that we are talking about an industry and events that can affect many things. Here's a small video was created by the Meeting Professional International saying, when we meet, we can change the world.
Hopefully, it's a nice video. So we are talking about a very important type of events. It's the most type of events important than other, like entertainment and sports. It has a strong ripple effect. The meetings industry, as an industry, it's right now became more يعني ناضجة نوعا ما. There are right now in the world many associations and organizations international that take care of this industry with different areas. Maybe you have a look. Maybe if you are interested, you can go and register and be a member and have more knowledge about this area if anybody is interested. Business events, as the definition is within Saudi Arabia right now, and we are using it, is 10 people at least meeting for 4 hours at least outside their unusual environment. So this is the smallest type of business events. Business events have many shapes and sizes. So it can be like trade exhibitions, B2B. That means I present my products for in order to promote these products. It can to be B2C, business to consumer. That means to sell the products directly to the consumer. Product launch is another type of business events. Conferences, summits, forums, conventions, association meetings, corporate meetings. These are other types of business events. There are other type of events, business events. It's not related to business, like entertainment, sport, and social events, like graduation ceremony, Eid celebrations. All of these are social events. It's not related to this area. There is a unique definition for meetings industry. We are using it in Saudi Arabia. And we are taking that definition and implementing it here according to the Joint Meeting Industry Council. So the meetings industry بالعربي, يمكن أوضح لكم إياها بشكل أكثر, هي مجموعة واسعة من المنظمين والموردين والمرافق اللي يعملون بشكل متضامن لكي ينفذوا ويخططوا ويقيموا فعاليات أعمال من أجل أهداف أكاديمية وعلمية وطبية ومهنية. فهذه هي الـ definition حق الـ meetings industry. طبعاً according to the UN, it is an economic activity, مصنف كنشاط تجاري مستقل. فإحنا في السعودية الآن أخذنا هذا الموضوع وقاعدين حين نوسعه كنشاط تجاري كبير. طبعاً these type of events has an added value. والفاليو هذا قوي جدا. أول فاليو اللي هي high yield. اللي يحضر البزنس إيفنتس غالبا يكونوا تجار, بزنس مان. They spend money. They use business class or first class when they travel. They stay in 5-star hotels. They are influential. So we are talking about high yield type of tourism. There is another added value is visitors. Maybe you know when you do events here, you have visitors having tickets. So visitors expenditure is other area of economy. Revenues for the venue, the suppliers, the organizer who organize these events. Also, there's another area. Sponsors, when a sponsor event, that means he's promoting his project. So he's getting a return of investment of this. Another area about business events, we call it as a... it's an iceberg. It's hidden, this area, the last one, is it can help in innovation, solving problems, knowledge transfer, media impacts, political impacts, business deals. Today, I attend a conference. I know Muhammad. I met him. We exchange business cards. Maybe after 1 year, we do a business together. So the conference was the reason for that business. So it has, these type of events have also longitude impacts, and it is measured. So we are talking about a very strong type of industry dynamic that can have a strong effect. Media effect, when you create a conference here,
like the diabetes conference we talk about today, or I think the dentist conference, creating media. So are you creating jobs for the media to write materials? It also can, like Davos, it's a conference. Everybody in the world talking about it. And Camp David, by the way, Camp David, maybe it's smaller than this university. But because there is an event, everybody know about it. So it can highlight destinations. So this is another area. By the way, I'm saying always to the media people, without business events, there is no media. If you right now go to the newspaper and have a look, you will find maybe 90% of the material is about business events. A minister talking, announcing something, it's in a meeting. Even sports, so it's a very strong industry that's correlated with the media, بشكل كبير يعني. في البزنس ايفنتس هذه فيها تشين كبير جدا. يعني if you want to do a conference here and you have international delegates and the airport is not ready, you're not going to do the conference. If you are doing an exhibition here and there is no Wi-Fi or internet or communication STC, you're not going to do it here. I will tell you there is an influence here is very important. يعني هذا شفته بعيني. من شاف من حضر ملتقى ألوان السعودية؟ حد سمع عن ملتقى ألوان السعودية؟ في اثنين هنا. ألوان السعودية it's an expo and a conference for photography. And there is a competition. It's a big event. It happens in Riyadh Convention Center. It happens every November. We found out that during that event, STC استفادت. كيف؟ لأن لما يكون الإيفنت هناك موجود يصير في تصوير وسناب شات، ففي طلب عالي على الإنترنت. فشوفوا كيف الأثر حق الإيفنتس هذه تأثر حتى على STC. يعني لو ما كان في إيفنت هذه يمكن ما ربحت STC زيادة ذاك اليوم بسبب الإيفنت هذا واستخدام قوي للإنترنت. فهذا بس مثال بسيط ان الريبل افكت والاثر اللي تحدثه هذه الفعاليات كبير جدا. في شيء اخر انا ودي اوضحه هنا على الاثر or the impact legacy something maybe it's a long term impact. عكاظ، مين يعرف عكاظ؟ ترى احنا نفتخر في السعوديه احنا عندنا اقدم ملتقى في العالم. عكاظ it's an evidence that this land hosted the oldest convention in the world. عكاظ ميزته انه براند حقه قوي جدا. شوفوا اسم عكاظ، يمكن انا جدي العاشر يعرف اسم عكاظ، اقوى من اي براند تشوفه في العالم كله. فهذا الايفنت ان شاء الله الحين في تطورات، هيئه السياحه قاعده تطوره. كان عباره عن كونفرنس وير بوتس ذي كومبيت اند ان اكزيبيشن فور عربس تريد. سو 2000 years ago. سو ذيس لاند الحمد لله البلد هذه وارضنا هذه هي ارض الميتينجز والكونفرنس وزي كذا. في اذر ايفيدنس، الحج ذا لارجست ميتينج ان ذا وورلد. بعض الناس يقول لك السعوديه ما عندها خبره في اداره المؤتمرات وكذا، بالعكس احنا ننظم اكبر اجتماع في العالم واصعب اجتماع في العالم اللي هو الحج. يعني 1.7 مليون ديليجيتس انترناشونال ديليجيتس ديلينج ذيم ان وان لوكيشن. ترى ما في دوله في العالم عندها خبرة زي كذا. يعني السعودية إن شاء الله عندها قدرات وتقدر تسوي كل المدن حقتها بزنس إيفنتس. يعني مثلا الحج على خبرة السعودية 100 open heart surgery في يوم واحد. من يقدر يسوي إيفنت ويصير عنده مشاكل صحية و open heart surgery في مكان واحد سويها في هذا؟ طبعا تصريح وزير الصحة قبل السنة الماضية. طبعا الإيكونوميك إمباكت دائما في الايفنتس هذه، يعني هذا كمان تفكروا في الوظائف. في عندك شيء يسمونه ايفنت باير، زي جامعة الملك فيصل، زي غرفة الرياض، زي وزارة الثقافة والإعلام. ايفنت باير هي الجهات اللي تتبنى ولا تبغى تسوي ايفنتس، وهنا في وظائف. يعني انا اشوف اليوم في البي ار، إدارة البي ار هنا في 2-3 لازم يكون عندهم مهارات في الايفنتس مانجمنت. فهنا هذه جوبز. المكان الآخر ايفنت اورجانايزرز، في الآن تقدر تفتح مؤسسة تنظيم معارض ومؤتمرات event management companies، وهناك كمان في وظائف. فالوظائف المكان الثاني هو suppliers. بعض الناس يقول لك أنا ما أحب organizing events كلها، أنا أحب أتخصص في شيء معين، technology, registration, building stands, individuals, production. فهذه النوعية أخرى كمان supplying events فيها فرص هائلة جدا.
يعني حتى كل يوم نشوف حتى شباب يدخلون ويطلعون انواع جديده من السبلاي للايفنتس وينجحون. فهنا مجال اخر في ايكونوميك امباكت، وهنا في اثر كبير. فهذا بس حبيت اوضح لكم ان الايفنتس هذه متداخله مع مجموعه كبيره من الشركات والجهات وكذا. طبعا if you talk about industry في العالم، يعني في امريكا it represent 2% of the GDP تقريبا، USA 1.8. الميتينجز اندستري في USA اكبر من صناعه السيارات ب 30%. استراليا اللي زي ما تقريبا سكان السعوديه وما عندهم بترول، عندهم 200,000 شغالين في الميتينجز اندستري عندهم. فدول متقدمه، طبعا اكبر دول في العالم في المجال الميتينجز اندستري عندك امريكا، وبعدين المانيا تجي بعدها. المانيا 2.9 من الجي دي بي. رئيس هيئه المؤتمرات والمعارض في المانيا قبل سنتين صرح قال عدد زوار الميتينجز في المانيا السنه الماضيه كان 4 مرات عدد سكان المانيا، 380 مليون. تخيل، شوف كيف الدوله قويه. طبعا في نقطة مهمة جدا، كل ما كان الاقتصاد قوي مفروض كل ميتينجز اندستري معها قوية. ما ينفع، لأن هي دائما تعتمد على الاقتصاد. إذا كان في عندك ايكونومي معناته لازم يكون في ميتينجز وزي كذا، ويكون في نو هاو ونولج. يعني أمريكا مثلا تتكلم على 1 تريليون ريال تقريبا ايكونوميك امباكت دايركت، مو بسيط هذا، جوبز كثيرة. طبعا ليش الميتينجز اندستري امبورتنت تو ذا ايكونومي؟ لانها هاي فاليو توريزم زي ما قلنا، فاست جروث، لاحظوا الان تنمو بسرعه، وتحتاج ميتينجز. بعض الناس الحين يقول ان الحين مع التكنولوجي ما تحتاج ميتينجز. في دراسات اثبتت ان الفيس تو فيس ميتينجز ما يملك تستغني عنها. تكلم واحد بالاتصال المرئي ولا كذا ما يكفي، لازم الثقه ما تصير الا لما يكون فيس تو فيس. فهذه راح تستمر، وهذه اخبار زينه يعني الميتينجز اندستري، لان التكنولوجي ما راح تقدر تعوض العمليه هذه كلها. طبعا البيوند توريزم بنفيتس اللي تكلمنا عنها لها اثار كثيره، يعني غير التوريزم، عمليه الفنادق وكذا. طبعا احنا في السعوديه تونا بادين نعترف بالصناعه هذه ونشتغل فيها، يعني لان ما كان في جهود كبيره من الحكومه انها تطور هذه الايفنتس. احنا كبرنامج وطني للمعارض والمؤتمرات، سعودي اكزيبيشن كونفنشن بيرو واز كرييتد 4 ييرز اجو، وي ار ات ناو تراينج تو بوست ذس اندستري، ونرفعها ان شاء الله الى مستويات عالميه. طبعا هنا هذا تصنيف في العالم، there is around the world about 24,000 association meetings تدور. احنا حصتنا اور شير واز 4 بس في عام 2013، زادت الحين صارت تقريبا last year maybe صارت 12. فليش الشير حقنا قليل؟ لأن ما في جهود من السعودية أن تجيب هذه المؤتمرات للسعودية. فهذا مسار كبير إن شاء الله نعمل عليه، وهذه كمان فرص اللي يبغى يشتغل. يعني إحنا بكرة هذه مرة مهمة يعني للشباب وكذا، يعني بكرة إحنا لما نسوق السعودية ونجيب إيفنتس كلها في السعودية، من اللي راح يدير الإيفنتس هذه؟ لازم الشباب هم اللي راح يديروها، فلازم يصير في مؤسسات مؤهله وبروفيشنال كومبانيز تشتغل على العمليه هذه كلها. فهذا الحين دورنا، عشان كذا احنا اليوم وي توك اباوت وذ يونيفرسيتي، وي توكينج وذ يو، وي توكينج ان في سمثينج جوين اون، ومع 2030 كمان راح تكبر العمليه اكثر. يعني طبعا ليش الحكومه تشوف الان هذه مهمه جدا؟ لان الان لها دور في تمكين كثير من المبادرات الحكوميه، تسليط الضوء. يعني الآن مثلاً رؤية 2030 they said إحنا نبغى نعزز مكانة المملكة، نحسن أكثر صورة المملكة. بالبزنس إيفنتس هي أفضل طريقة، والميتينجز إندس بتحقق كلام هذا كله. لما تجيب مؤتمر، هذا نقطة أخرى ودي أوضح لكم إياها، يعني كيف الأفكت مرة قوي. If you we host في السعودية the architect conference with 5,000 architects from around the world، وجبناهم هنا أسبوع. بكرة لما يرجعوا كل واحد بيتكلم عن السعودية، وكل واحد بيسوي تويتات، واللي محاضر في الجامعة بيقول والله احنا امس الاسبوع الماضي كنا في السعودية وصار كذا وشفنا كذا. فلها اثر قوي في حتى في الورد اوف ماوث هذه الايفنتس. ويمكن انتم لاحظتوا اذا واحد سافر دولة جديدة عشان يحضر مؤتمر يرجع ويتكلم مع اصحابه اللي شاف الدولة هذه. فنشوفوا كيف والحمد لله الدولة الان الجفرمنت تيكينج ذيس تشارج واخذ الموضوع هذا بشكل جدي.
طبعا we as an organization, we are a self-funded organization. 4 years old, our mandate to develop this industry, promote Saudi Arabia, solve the obstacles. There are many obstacles موجودة في الindustry هذه. Our job is to solve these obstacles. We as an organization شغالين على نطور نتوسع also, promoting Saudi Arabia, expanding وغيرها طبعا. طبعا فيه احنا we started لما بدينا احنا في البرنامج لقينا فيه مشاكل كثيرة في الindustry هذه. أولاً إن ما في قدرات بشرية، ما عندك professional event managers سعوديين، هذه مشكلة. عشان كذا أنا أشوفها فرصة كبيرة جداً اللي يبغى يشتغل في المجال هذا ويتعلم. It's very nice. عندك مشكلة في information، مشكلة في marketing activities، ما في marketing activities، مشكلة في visas دخول الناس. مشكلة في الwomen participation برضو مع المحددات الاجتماعية. كان من أول موضوع النساء والرجال كيف رح يجتمعوا في partition وكيف، وبكرة إذا كنا بنجيب dentist conference في الرياض كيف رح يقعدوا مع بعض، كيف العملية هذه كلها، هل نحط شروط ولا كيف. فعشان عندك أنت environment هنا وعندك ثقافة وتقاليد كيف رح نتعامل معها، فهذه تحدي ولازم وجود solving venues capacity. في مشكلة في venues في السعودية اللي هو الأماكن. We are trying to expand. We are right now we have two projects with هيطر المدني is to have two convention districts، مطار الملك خالد ومطار الملك عبد العزيز، وأزيدكم من الشعر بيت. G20 راح يكون في السعودية. أمس يكلمني مدير الجي 20 في السعودية اللي هو organizing الإيفنت، قاعد يرتب الترتيبات، يقول وين الشباب؟ مين راح يشتغل معنا؟ إحنا عندنا before the G20 عندنا 90 international meetings بنسويها في الرياض. وين الشركات؟ مين يقدر يهلب أس فور ذس؟ فالآن يعني المملكة الآن يعني كل المؤشرات موجودة إن to work in this area. يعني أعطيكم مثال، الجي 20 الآن اجتماع الجاي راح يكون في الأرجنتينا. اجتماع واحد يمكن نعتبره يمكن أعلى قيمة اجتماع في العالم. صار في اجتماع قبل أسبوعين 40 شخص بس. الأربعين شخص هذولي يمثلوا تقريباً 85% من اقتصاديات العالم، اللي هم الفاينانس مينسترز of the G20 and the central banks managers 2020. 40 people. So see how the how this event is very influential, and the decision what's going on in these events can influence all the world. So imagine who is the event manager in that event. أكيد هو is a very senior person لأنه هو اللي organizing this area طبعا. فهذا مهم جدا أوضح لكم إياه. طبعا مشكلة ثانية we have another problem في السعودية هذه كمان is the tourism capacity. صحيح أنا قلت لكم 5000 architect نجيبهم في الرياض، بس بعدين وين بيسكنوا؟ هذه مشكلة كمان. ما في عندك 5 star 5000 غرفة في الرياض. فكمان انت لو واحد يخطط planning for events كمان لازم يعمل حساب المدينة اللي هو فيها. وبعدين ال 5000 يعني معناته الرياض اصلا مو فاضية فنادقها، هي تسفرية مشغولة يعني. فكيف ان نتعامل مع العملية هذه كلها احنا كبرنامج وطني ونعالجها؟ والحمد لله الان في توسع بالفنادق. كل يوم every day you're hearing about new hotels coming up like كراون بلازا، موفين بيك، هيلتون طلعت في الرياضة، there is expansion الحمد لله. مركز الملك عبد الله، كينج عبد الله فاينانشال ديستريكت، إن شاء الله السنة الجاية إن شاء الله it will be open. There is my 5 5-star hotels, there is a conference center, they are thinking about creating an exhibition center, and it will be the venue and the location for the G20. And there is a train from the airport to the كينج عبد الله فاينانشال ديستريكت also. فهذا راح يدعم العملية كلها، يدعم مدينة الرياض طبعا. في كمان there is another problem موجودة في السعودية اللي هي culture of attending events. شوف الحين مثلا معرض الكتاب، ترى في كل العالم مين حضر معرض الكتاب؟ لما حضرت أحد سجلك ولا على طول دخلت جوا؟ على طول. طيب هذا تعبان culture. فالحين مشكلة عندنا احنا اللي يحضروا معارض هو attend exhibitions they don't plan for their trip to that exhibition. ما يروح الويب سايت ويشيك على ايش في عارضين، مين راح يزور من عارضين، يروح كذا يدخل يسمع عن البزنس ايفنت ويجيب له كيس ويروح
يمر على الأجنحة ويأخذ بروشورات ويمشي. هذا كلتشر للأسف موجود في السعودية، هذا على مستوى معارض. مستوى المؤتمرات في السعودية هذا كلتشر ثاني، تلاقي دائما في الكونفرنسز وذي هاف اوبننج، ويجي مثلا أمير المنطقة ويجي مدري مين، فتلاقي كل الناس تحضر عشان الاوبننج، تجي ثاني يوم ما تلاقي حد حاضر الكونفرنس. فهي الناس تجي عشان بس الاوبننج واللي هو الساينتفك والشيء الأساسي والجلسات والسبيكرز اللي جايين، ما تلاقي ناس تسمع لهم. في هذه كمان ثقافة أخرى أن حضور الإيفنتس هذه فيها مشكلة. الآن مثلا في المعارض برا السعودية، أنا أقول كيف الفكرة برا، كيف يسوي الشخص اللي الثقافة عالية في حضور الإكزيبيشنز، يدخل يشوف هو لوز إكزيبيترز، وبعدين يروح يتواصل مع الإكزيبيترز ويحدد معهم أبوينتمنت، يقول أنا جاي ترى في الإكزيبيشن وترى الساعة الفلانية بقابلك عشان نتفاهم في موضوع معين، ويطلع هو مبسوط والإكزيبيتر مبسوط، استفادوا كلهم الاثنين. في عملية البلانينج والحضور الإيفنتس هذه كمان أيضا فيها مشكلة في السعودية، ونحاول نعالجها بالكامبينز، وكمان دور الجامعات مهم في العملية هذه كلها. في السعودية طبعا opportunities هائلة جدا. إحنا الآن we are trying to exploit these opportunities. First of all, we are the hub of Islam and Arab worlds. That means that we can create many events that target the Arab worlds and the Islamic worlds. وهنا في كلام مره كبير، يعني مثلا الان المعتمرين pilgrimages coming for umrah, we are trying to capture the businessmen and the professionals coming for umrah and extend their length of stay to attend business events. That means more demand for the business events في السعوديه. السعوديه سعودي عربيا member of the G20 للمعلوميه. We are member in the G20. The top 19 countries في الجي 20 they are the top in the meetings industry. إلا السعودية مرتبة 80. فإحنا في السعودية مكاننا مو صحيح، يعني في مشكلة في المعادلة، وإحنا الحين نحاول أن نجيب السعودية ضمن 20 top في الميتينجز industry. يعني أمريكا أكبر اقتصاد، they are number one in the meetings industry. ألمانيا أكبر اقتصاد، they are number two في الميتينجز industry. فكل التوب هم top also في الميتينجز industry. في ايضا الفرص الاخرى اللي في السعوديه هذه يدعم العمليه اكثر، اللي هو افيلبل اوف ترانسبورتيشن سيستم. الحمد لله عندنا مطارات كثيره، بس هي مساله جدوله الرحلات، سكيدجولينج ذا فلايتس. في الان اكسبانشن في القطارات والشوارع تتضبط، فعندنا ترانسبورتيشن قوي بالنسبه للمملكه. حتى في موانئ جديده قاعد تطلع، وهذا راح يساعد كمان. سترونج ايكونومي، عندك سبيشاليزيشن ان ايكونوميك سيكتورز. سعودي عربي سبيشالايز ان ووتر ديسالينيشن، مستقبل المايننج، oil refinery, dates, حتى producing dates. So that means there are many opportunities to host and create business events in these areas. على فكرة after one week there is our conference للديتس والنخلة. إحنا مبسوطين، إحنا حركنا الموضوع هذا، لأن الآن يعني أنت عندك مقوم، معناته you should create an event where everybody in the world related to dates and producing dates will come to Saudi Arabia and attend this event. طبعا في مشكلة، في شيء ثاني كمان، الاوبورتونيتيز في جروث عالي في البروفيشنالز. هذا مهم جدا. كيف جروث عالي في البروفيشنالز؟ يعني الان مثلا في مجال الاعلام كل شوي قاعد يزيدوا الاعلاميين، يزيدوا المصورين، يزيدوا المحررين. هذول البروفيشنالز اذا انت ما وفرت له بزنس ايفنتس عشان يتعلم ويحضر وابديت هيز نوليدج، بيروح يطلع برا السعوديه يحضر تريننج ولا وركشوبس ولا كونفرنسز. فمعناته في الآن فرصة أن creating events in all professional sectors في السعودية، وهذه مجال مهم. طبعاً والهيريتج، عندنا هيريتج طبعاً وكالتشر كبير، وهذا يدعم العملية هذا كبير. يعني هيريتج وكالتشر، الحمد لله الحين أقنعنا هيئة السياحة. The archaeology أو الآثار، Saudi Arabia is maybe one of the unique countries in the world that have antiquities وآثار وكذا. فwe are trying to make create an event that يكون أكبر ملتقى للأثريين في العالم يجتمعوا في السعودية. An annual event. So last year they created one event. We're trying to expand this event and make it bigger. يكون فيه رؤية لها. طبعا هنا ما هذا شيء مهم، مهم اللي يفكر الآن في البيزنس إيفنتس. في عندنا we as a bureau we created 22 economic sectors to track them in terms of business events. لاحظنا ان الميديكال سيكتور هو اعلى سيكتور في البزنس ايفنتس في تنظيمه في السعوديه، يجي بعدها التكنولوجي، بعدها التعليم،
بعدها الـ professional services. ولكن on the other hand there is a big problem في موضوع في economic sector لسه ما فيها business events. Sport مثلا. Sport sector الآن أسسوا 47 اتحاد federation. حتى بلوت أظن حطوا اتحاد له. ف بكرة كيف هل associations ما راح تشتغل من دون business events؟ فمفروض الاتحاد الآن اللي طلع مثلا حق البولينج مثلا مفروض اتحاد البولينج يسوي ميتينجز وممكن اتحاد البولينج يتواصل مع الاتحاد الدولي The International Federation for Bowling ويقنعونه to host one of their meetings in Saudi Arabia. ففي مجال السبورت مثلا هذا مثال بسيط ممكن you can create hundreds of business events وهذه كلها business opportunities و job opportunities وطبقوه على الكلام هذا. I'll tell you something else يمكن تستغربوا عنه. In Saudi Arabia, what is maybe the strongest thing that Saudi Arabia have? صح الحج والعمرة؟ ولا في مكان في العالم حج عمرة صح؟ There are many services في الحج والعمرة؟ طيب الآن السيرفيسز هذه ما يحتاج annual event للسيرفيسز هذول يجتمعوا يكون لهم مكان يجتمعوا فيه؟ للأسف ما في لشيء بسيط. البزنس ايفنتس اللي علاقة بالحج والعمرة تقام في تونس تركيا ماليزيا تخيلوا. فكيف ليش راحت هناك؟ ليش ما تكون هنا عندنا؟ احنا اولى تكون هذه حج وعمره ريتد حج. فهذا كمان اوبورتونيتي كبير ونشتغل الان كمع وزاره الحج. انا اقول كلام هذا ليش؟ فور يو از فيوتشر ليدرز بعضكم بيتخرج بعد سنه سنتين فيلحق يشتغل في المجال هذا لانه هو مجال فيه ماني ثينجز تو يعني تشتغل فيه. فود سيرفيسز موضوع الارك في الاركتكتشر حتى في البيلدينجز اركتكس وكذا مجال كبير جدا قطاعات كبيره. طبعا وي از ابيرو عندنا الان ا فاليو بروبوزيشن وي ار تراينج تو فاسيليتيت ذا ديليفري ذا بلانينج اند ديليفري اوف بزنس ايفنتس ان سعودي عربيا. وي كرييتد ا فاليو بروبوزيشن وير وي كان هيلب يو. يعني ايش احنا دورنا مثلا؟ احنا وي فاسيليتيت لايسنسينج وين يو وان دو ان ايفنت تروح مكان واحد اونلاين وتاخذ ترخيصك من عندنا وبعدين احنا we coordinate with other government agencies لان موضوع متشابك. بكره if you want to create a conference about power من مسؤول عن power في السعوديه؟ مو صح وزاره الطاقه؟ طيب انا راح اريحك بدل ما تروح وزاره الطاقه تتفاهم معاهم وتتفاهم مع الاماره وتتفاهم ما ادري مع مين تجي عندنا واحنا نتفاهم معاهم نيابه عنك. فهذا مثلا واحده من value proposition. other value proposition is training. we're trying الان نشتغل على يكون في training اكثر للصناعة وكمان مو تريننج بدينا الآن one of the things البيرو عندنا سنجبر المنظمين إنه يخطط نحط يعني when he apply for application for an event نحط نسأل أسئلة كثيرة. الأسئلة هذه مو تعقيد عشان نخليه to plan for his event لأن لاحظنا في السعودية أن planning ضعيف جدا للإيفنتس. كل واحد يبغى يسوي مؤتمر ولا معرض بكرة ولا بعد شهر وبعدين هذه أثر يعني يصير الكواليتي تعبانة ويأثر حتى على سمعة المملكة. تعرفوا الإيفنتس هذه ممكن مؤتمر معرض واحد يخرب علاقة السعودية مع دولة ثانية بسبب معرض واحد المعلومية والأورغانيزر هذا يكون السبب في العملية هذه كلها. أعطيكم حالة بسيطة كيف خطيرة هذه الإيفنتس ممكن ترفعك فوق وتنزلك. على فكرة الحروب ما تصير إلا قبل يكون مؤتمر وما تنتهي إلا مؤتمر على فكرة هذه معلومة ترى. شوف تاريخيا ما في حرب الا لازم قبلها مؤتمر. حتى العراق وكذا كان في اجتماع في جنيف وبعدين صارت حرب الخليج ف قبلها بيوم. فيعني فهذه يعني مهمه يعني ما بدخل امثله كثيره بس عشان كذا وي از ابيرو حريصين ان الاورجنايزر هي بلان عشان ما يخربط فعاليته. كمان شيء ثاني نقطه ثانيه هذه اوضح لكم اياها. It's an industry that's built on reputation. If you create an event, أول event لك والإيفنت هذا معرض أو مؤتمر صار في فشل معناته يمكن ما تستمر خلاص you're out of the industry لأن سمعتك مبنية على السمعة. فدائما we as a bureau one of the value proposition أن نعقد المنظمين شوي نقولوا خطط زيادة حتى سوينا rules apply before 3 months أخليك أجبره إنه يخط إنه يأخذ شو اسمه وقت في العملية هذه كلها. فهذه من ضمن الأشياء اللي من عندنا إحنا كفاليو بروبوزيشن. إحنا أيضا our value proposition to provide information
هذا شيء آخر. إذا جيت عندنا بتقول والله I'm going to create a conference ولا exhibition about spare parts, car spare parts في Q4 2018. Can you please tell me, is there any business events going around about car spare parts؟ عشان ما هو يحط الإيفنت حقه ويتلخبط ولا يخسر. فهذه أيضا نوع من الانفورميشن. فإحنا دورنا الآن أيضا value حق نوفر information للإنفسترز اللي جايين عندنا. هنا طبعا او جست بالنسبة العربي شوي وتغيرت لان طبعا برزنتيشن كانت شوي سريعة. وي از ابيرو الان وي كرييتد ان اونلاين سيستم صار عندنا الان, وهي على فكرة هي الوحيدة في العالم الان تقريبا الاونلاين سيستم هذا. في الدول الثانية ما عندهم لايسنسنج سيستم في مواضيع البزنس ايفنتس وميتينجز اندستري. احنا الحمد لله في السعودية وي كرييتد ان اونلاين سيستم وصار عندنا ات از ذا هارت اوف ذا ميتينجز اندستري. وي نو ايفريثينج واتس جوينج اون من خلال اونلاين سيستم. فالان فكره الاونلاين سيستم ان الاورجنايزرز يسجلوا لوجين والسبلايرز يسجلوا ويطلع الترخيص. فمعناته وي نو ايفريثينج. يعني في الرياض اليوم مثلا في فور سيزون وي نو ذات ذير از ا وركشوب حاضروا 30 واحد وراح يخلص الساعه 7 بالليل من خلال الاونلاين سيستم. لو تروح الحين دبي تسالهم ايش عندكم اليوم بالفنادق من بزنس ايفنتس ما راح يعرف, اول دوله في العالم على فكره. فهذا يعطينا ذا ابيليتي في السعوديه الحمد لله, وهذا يدعم ان شاء الله في الصناعه ان وي نو ذا ديماند وسبلاي في البيزنس ايفنتس. الديماند اللي هم الاورجنايزرز والسبلاي اللي هم الفينيوز. طبعا الان وي هاف ريجستريشن الان حوالي 4000 تقريبا او 3000, وصلوا تقريبا الحين 4000 اكاونتس موجوده سواء اورجنايزرز او فينيوز. وحتى جامعه الملك فيصل الان عندها 3 اكاونتس اي ثينك او 2 اكاونتس, اكاونت القاعه واكاونت از ان اورجنايزر. ف يعني بس ما تحتاج. One of the things I was speaking today with the officials here that if Al Faisal University wanna do a conference for university, it's not a business event. لأنك يقول لك definition outside your environment. فهذا نقطة مهمة نوضح لكم إياها. طبعا according to statistics في تشوفوا زي الان البزنس ايفنتس في السعوديه وصلنا في 2017 طبعا 2014 لانه ما كان في سيستم الكتروني اوكي. فكذا فعندنا وصلنا الى 10000 الان اول تايب اوف بزنس ايفنتس السنه الماضيه, ونطلع الحين في كيو 1 راح يطلع تقرير خلال اسبوعين ان شاء الله ايش وضعه. هنا حسب الايكونوميك سيكتورز انا قلت لكم قبل شويه ايش النشيط وايش اللي مو نشيط, هذا على مستوى 4 سنوات وكذا. عشان الوقت قليل انا بس بوضح لكم احنا كبيرو عندنا اعمال كثيره ما في وقت اتكلم عنها. عندنا انيشيتيفز كثيره, وي كرييتد ان اكاديمي في الايفنتس مانجمنت ان شاء الله هذه تساعدكم في التدريب, ان اسوسيشن بروفيشنال اسوسيشن ان ايفنتس هذه ايضا للبروفيشنالز يشتركوا فيها. سعودي سبيكرز بيرو هذا واحده من الاشياء الان بتطلع اللي تدعم المؤتمرات. يعني معناته انا عندي مؤتمر اي نيد سبيكرز, من فين احصل سبيكرز؟ ف في مكان يساعدك في الكلام هذا. We have KPIs as a bureau. Number of events هو معيار أساسي بالنسبة لنا. يعني حنا مع الorganizers. حنا دورنا أن نزود نسوق العملية. Number of venues. Number of organizers suppliers. Number of visitors. Contribution to GDP. Employment. طبعا في شيء ثاني موضوع الemployment. الemployment في البزنس events عالي جدا في مسارات كثيرة. There is direct و indirect jobs, part time jobs and full time jobs اللي موجودة في الاندستري هذه. هنا آخر شريحة, احنا طبعا قبل شهر كان في سعودي meetings industry convention. We create one of the, our initiatives, we created an event for the meetings industry. قبل فبراير الماضي كان maybe أكبر event صار, حضروا 1300 professionals في meetings industry. كان في سبيكرز وتكلموا كيف نطور الايفنتس وكذا. هذه طبعا شريحه اخذناها لان كان one of the session said how we can be a global leader in the meetings industry 2030. للمعلوميه the decision makers في 2030 في الميتينجز اندستري ترى انتم مو احنا ولا الموجودين. فالان يعني احنا كيف ناهل اللي بالجامعات عشان 2030 they're going to be the global leader. فكان في كلام كثير, وهذا يمكن يلخص اخر شيء ايش كانت كيف احنا وي بي ا جلوبال ليدر
in the meetings industry في 2030 ايش السمات اللي راح نكون فيها. اولا انه يكون عندنا افضل تعليم وتدريب في العالم, education and training في events management, وان شاء الله نتمنى ان جامعه الفيصل تكون هي احسن جامعه في العالم تدرس events management, وهذه رؤيه. انه يكون عندنا شركات تنظيم ميجا companies حتى مو بس تنظم حتى برا, يكون عندنا cities for conventions في كل مدن المملكة, إن يكون عندنا استغلال أكثر لل government assets. من ضمن الأشياء هنا في نقطة مهمة للمعلومية, 2030 cannot be delivered without meetings industry. Many يعني areas تعرف 2030 vision في about more than 500 initiatives. These initiatives, we need conferences and exhibitions to deliver these initiatives. فمعناته أن الآن الفرص كبيرة هنا. فيها الآن مسارات الدولة راح تدعمها في مجال business events, من ضمنها التعدين, logistics, aviation, renewable energy, طاقة نووية, sports, ثقافة, entertainment. ترى حتى الانترتينمنت سيكتور يحتاج كونفرنسز واكزيبيشنز. في ايضا شيء اخر اللي من رؤيتنا ان شاء الله بنوصل مرحله في 2030 ان نصدر صناعه الاجتماعات. كيف؟ ان يكونوا السعوديين خبراء في المجال هذا, ان الشركات السعوديه تطلع تنظم ايفنتس برا السعوديه. فهذا مسار اخر يعني ان شاء الله قادم المستقبل. طبعا ايضا شيء اخر احنا نطمح ان في 2030, هذه من رؤى توجهات استراتيجيه, ان المملكه العربيه السعوديه سعودي ارابيا بي ذا هاب اوف نوليدج ثرو ذا ميتينجز اندستري. زي ما انتم عارفين اليوم يعني ممكن وي هاف ميبي فور هاف ان اور اي توكت ميبي سم انفورميشن جوين اراوند سم نوليدج. النوليدج هذه الان ممكن تطير, ممكن برزنتيشن ان شاء الله ذي ار جونا ديستريبيوت ات, بس يمكن برزنتيشن ذي دونت ديستريبيوت راح تطير النوليدج هذه. فاحنا كيف راح ان النوليدج اللي تصير في الايفنتس نحفظها ونكون احنا احسن مصدر للنوليدج في العالم. في هنا مره شيء مره مهم يمكن يعني ايضا هذا يعني يوضح لكم اهميه الموضوع هذا. ينوم ونا سيمينار اور سيمبوزيوم هابينج اباوت فور اكزامبل دايابيتي, ذات مينز ذا ليتست بروبلمز اند انوفيشنز ويل بي ديسكاست ان ذات سيمبوزيوم. سو معناته ان النوليدج والبرزنتيشنز والبيبرز اللي طلعت في هذا السيمبوزيوم هي احسن شيء كمعلومات يعني. فكيف احنا في السعوديه نستفيد من المعلومات هذه وتكون اكسبوز تو اذر بيبل في السعوديه عشان يستفيدوا منها. هذا مسار اخر كبير, النوليدج ترانسفير والنوليدج ايكونومي, وكيف ان السعوديه تستفيد من الموضوع هذا.